ڏسو. ٻڍو ٿي ويو آ ٻڍو. هاڻي به اگر شادي نه ڪرايوس نه ته اڃا ٻڍو ٿي ويندو. ڇا ٻڍاپي ۾ شادي ڪرائيندوس هن جي؟ هل پٽ هل، اٿ تون. Hello brother. Hey, get out! Get out from my house! Get out from my dream world! I am enjoying my girlfriend. اري وجي ڀيا هونء ته هي شيء خراب آ پر مون کي لڳي ٿو هي پي ڪري توهان جي اندر جو انسان ٻاهر ٿو اچي. اچڻ ڏي. يس ڪم ڪم ٻڌاء ٻڌاء. اري نهين I am enjoying my darling انگور جي ڌي. ها. ايڪچوئلي مون کي پنهنجي ڌي ته ڪير ڏيندو ئي ڪونه ان ڪري انگور جي ڌي. خبر. موهت، سڀني سان وڏي ڳالهه هيء آهي ته هن سان ڪير ڏاجو به ڪونه گهرندو آهي. ان ڪري انگور جي ڌي. هڪ ڳالهه ٻڌايان موهت، توکي خبر آهي منهنجا گهڻا رشتا آهن؟ اري گهٽ ۾ گهٽ 200 رشتا آيا هوندا، 200 رشتا. هي پنهنجي ممي رڳو هر ڪنهن کان ڏاجو پئي گهري، بس ڏاجو. هڪ ڳالهه ٻڌايان موهت توکي؟ ڪي اسان وٽ ڪنهن شيء جي ڪمي آهي؟ ڇا ڪونهي پاڻ وٽ؟ سڀ ڪجهه آهي، ڪنهن شيء جي ڪمي آهي؟ بنگلو آهي، ڇا نه آهي؟ ڪهڙي شيء جي ڪمي آهي؟ گاڏيون آهن، بنگلا آهن، ڏس سوئمنگ پول آهي، آهي، سڀ ڪجهه آهي حالانڪه، پر نه، ممي کي کپي رڳو ڏاجو، رڳو ڏاجو. ان ڪري هٽ. هڪ ڳالهه ته ٻڌايو، اڄ جيڪي ڇوڪريء وارا آيا، انهن ڇا چيو؟ اڄ جيڪي آيا، واهه يار، ڇا ته ڀائي هو يار. مان هڪڙي ڳالهه ٻڌايان موهت ڀائي، اهو ڀائي جيڪو هو نه، بلڪل سچو ماڻهو هو، هڪ هڪ ڳالهه سچ چئي ويو. اري مطلب چئي ڇا ويا؟ اري ان چئي. ڏس پٽ، ٿي ٿو سگهي تون پنهنجي ماء جي پريشر ۾ صحيح نرڻي نه ٿو وٺين. تنهنجي شاديء ۾ ڏاڍي دير ٿي ٿيندي وڃي. تنهنجي من ۾ جيڪي به ڳالهه هجي، ان کي ٻاهر آڻ ۽ صحيح ڊسيزن وٺ. اگر شاديء ۾ ليٽ ٿي وئي ته منهنجو انڀو اهو ٿو چئي، ائين نه ٿئي ڪي تون ٻارن جي فيس ڀرائڻ وڃين ۽ تنهنجي هٿ ۾ لٺ هجي. سو بي ڪوئڪ، جيڪو ڪرڻو آهي جلدي ڪر. واهه يار ڳالهه ته بلڪل صحيح چئي ويا. ڳالهه ته صحيح چئي. وجي ڀيا هڪ ڳالهه ته ٻڌايو مطلب توهان ايڏا وڏا ٿي ويا آهيو ڪڏهن اسڪول ۾ ڪاليج ۾ گهمندي ڦرندي ڪرڪيٽ کيلندي وڊيو گيم کيلندي ڪڏهن ڪجهه ڪندي ڪا ته ڇوڪري پسند آئي هوندي. اگر توهان کي ڪا ڇوڪري ڪڏهن پسند ڪونه آئي آ ته پوء مون کي ڀاڀي ڪٿان ملندي؟ ڀاڀي! ڀاڀي! آفيس ۾ ملندي آفيس ۾. ڇا چيو؟ آفيس! مطلب؟ ها هڪ ڳالهه ٻڌايان ٿو توکي مان اڄ پنهنجي دل جي ڳالهه. ٻڌ جيئن توکي ڊمپي پسند آهي نه. تيئن منهنجي آفيس ۾ به هڪڙي غريب آهي، گيتا نالو آهي گيتا. جيئن تون ڊمپي سان پيار ڪندو آهين نه، تيئن مان به پنهنجي گيتا سان پيار ڪندو آهيان. مان به هن سان پيار ڪندو آهيان ۽ هوء به مون سان پيار ڪندي آهي. ڇا توهان هن کي پسند ڪندا آهيو؟ ها. مطلب گيتا به توهان کي پسند ڪندي آهي؟ Obviously. توهان ٻئي شادي ڪري سگهو ٿا؟ پر نه، اسان شادي ڪونه ٿا ڪري سگهون. ڇو؟ توکي خبر ته آهي. ممي کي رڳو کپي ڏاجو. هوء ويچاري، هوء ويچاري غريب آهي، ڏاجو ڪونه ڏئي سگهندي. مان اگر شادي ڪري آيم نه ته ممي هن کي گيٽ کان ئي ڀڄائي رکندي ۽ مون کي به. اري مميء جا ريموٽ، اگر تون هن کي پسند ڪندو آهين، هوء توکي پسند ڪندي آ ته ڀاء ٿي تنهنجي شادي ڪرائيندم نه. هاڻي توهان جي شادي ڪرائڻ جي جوابداري مان ٿو کڻان. Don't worry, be happy. تون ڪرائيندين موهت؟ تون؟ تون ڪرائيندين منهنجي شادي؟ پڪ. تون آهين منهنجو ڀاء يار. تون ئي آهين منهنجو ڀاء يار. اري رو نه يار. تون منهنجي شادي ڪرائيندين. تون ئي منهنجي شادي ڪرائيندين. اري پڪ ڀيا مان ڪرائيندم تنهنجي شادي. ڀيا. ها يار تون آهين منهنجو سچو ڀاء يار. واه يار روهت يار. اري يار چپ نه جو يار پاسي کيچي تارو. واه يار. هاڻي تون ڏس تنهنجي سهاڳ رات، تنهنجو سهاڳ ڏينهن، تنهنجي سهاڳ شام، تنهنجو سهاڳ اسر، تنهنجو سهاڳ سڀ ڪجهه، منهنجو سهاڳ، تنهنجو سهاڳ. اري تون چنتا نه ڪر، تون چنتا نه ڪر. هاڻي شاديء جي گارنٽي منهنجي آ. تو ته دل ئي خوش ڪري ڇڏي. اچو اچو welcome welcome ڀيا ڀاڀي شادي اچو. اري وجي ڀيا تون پهرين شادي ڪري وٺي آ ته اڃا تائين منهنجي ڊمپي ته ٻن ٽن ٻارن جي ماء ٺهي وٺي آ يار. Welcome welcome welcome. اري يار اٿي بيهه تون هاڻي بلڪل به نه ڏڪ ڪنهن کان به نه ڏڪ هاڻي تنهنجي شادي ٿي وئي آ. مرد ٺهو مرد اٿي بيهه. اري ڇڏ مميء کي مان ويٺو آهيان نه يار تون هتان اندر وڃ مان پٺيان اچان ٿو تون نڪر هتان. اري جلدي اٿو. واهه تنهنجي شادي ٿي وئي. تون وڃ مان پٺيان ٿو اچان بلڪل بلڪل يس. وڃو نه، ڇا پيا ٿا ڏسو؟ ڏسو ڪير آيو آ. ها جي بوليي. شادي شادي ڪير آيو آ؟ پاڻ اچي ڏس. اري تنهنجي زبان ڪٽجي وئي آ ڇا؟ اري ممي گهر ئي لڪشمي آ سواگت ته ڪر. ڀاڀي لوٽي تي لت هڻ. ڀاڀي لوٽي تي لت هڻ. اري در تي بيٺل لڪشمي ماتا کي اگر ناراض ڪري ڇڏيوسين ته اندر ويٺل ٺاڪر ناراض ٿي ويندو ڇو پاپا؟ ها ٺاڪر ته وشنو جو اوتار آهي ۽ وشنو جي گهر واري جيڪي آ لڪشمي آهي ته صحيح آهي. صحيح آ صحيح آ صحيح آ صحيح آ صحيح آ. ممي، تون هميشه ٻڌائيندي آهين نه ته جڏهن ڀئيا نه پيو ٿئي ته تون وڏي وڏي ڊاڪٽرن وٽ وئينء، الائي ڪهڙي ڪهڙي بابائن وٽ وئينء، مندر ٽڪاڻن ۾ مٿو ٽيڪيوئي ته مون کي اولاد ٿئي ته مان هن کي هر خوشي ڏيندم. اڄ اها ئي اولاد تنهنجي اڳيان مٿو ٽيڪي رهي آ. ته ڇا تون ان کي آشيرواد نه ڏيندينء ممي؟ جڏهن تنهنجو پٽ گهوٽ ٺهي ڪري، سهرو ٻڌي ڪري، آشيرواد توکان وٺندو نه، پنهنجو پاڻ تنهنجا هٿ هن کي آشيرواد ڏيڻ لاء اٿندا. ڇو ته ٻارن جي خوشي ۾ ئي پنهنجي خوشي آ. ٻار خوش، اسان خوش. پر تون؟ پر تون ته هنن جي خوشي ۾ به پنهنجو لالچ ٿي ڏسي پئين. ڇي آ تو تي. پوء سهاڳ رات جو ڪمرو سجائي ڇڏيو آ، پر ان ۾ سمهندو ڪير؟ چريا جا پٽ، ڏسڻ نٿو اچئي، گهوٽ ڪنوار هتي بيٺا آهن، سهاڳ رات ڪير ملهائيندو؟ هي ٻئي شادي ڪري آيا آهن ته هي ٻئي سهاڳ رات ملهائيندا نه؟ مطلب روز ايڏا گل آڻڻا پوندا، پرفيوم به جهڙي پوندي. ايڏا گل آڻينداسين ڪٿان؟ ۽ سهاڳ رات ڇو؟ سهاڳ رات ڇو؟ ٻه منٽ بيهه، هنن جي سهاڳ رات شروع ڪرايان، پوء توکي ٿو اچي ٻڌايان سهاڳ رات ڇو؟ اهڙي سهاڳ رات ملهائيندومانء ڪي لائيف ٽائيم ياد رهندئي. پڪ؟ هٽ هيڏانهن. اري. اچو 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 سهاڳ رات ملهايو وڏو وجي ڀيا پليز ڪانگريچوليشنز ڪانگريچوليشنز. يس او دل تنهنجي منهنجي هڪ آ او ڏاڍي اسان ٻنهي ۾ سڪ آ. وجي ڀائي تون ملهائي سهاڳ رات هاڻي منهنجو به وارو لڳي ويو ڊمپي ڊارلنگ هاڻي مان اچان ٿو سڌو تو وٽ. ڊمپي ڊمپي کي هي گڊ نيوز ڏيان ٻڌي ڪري خوش ٿي ويندي. يس ڊمپي ڊمپي. هلو هلو. اري ڊمپي ڇا ٿي ڪرين يار مردن جي آواز ۾ ڇو ٿي ڳالهائين. ڪون ٿا بولي. اري اري سنڌي ۾ ڳالهائي ڀائي پاڻ ته سنڌي آهيون نه هندي ڇو. هلو. اري ڪون سا بول رهي هين آپ. اري ميڊم ڪهان هي. ڇوٽا ميڊم ڪا آج انگيجمينٽ هي پورا فيملي وهين گيا هي يي موبائل ڀي ڀول گيا مين. هلو هلو ڪون مانوس هي پريشان ڪر. اري جنهن جي لاء هي سڀ ڪيو اها ئي. او ماما، او مامي، او چاچا، او چاچي، او مامي هيڏي اچ. هو هيرو نمبر ون آهيان مان ته به آهيان مجبور. شاديء جا سپنا منهنجا ڇا ٿيندو چڪنا چور. هر هر محبوبا به وڄائي ٿي ڪن ۾ وارننگ بيل بيل بيل. Wedding bell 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 شادي فيل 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 شادي فيل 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 ويڊنگ بيل بيل بيل.